تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 662. و در این برنامه هنرمندان پرویز یاحقی، فضل‌الله توکل و رضا صیرفی قطعاتی را در دستگاه ماهور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 662 تک‌نوازان.